پیچھے، پیچھے۔ رتی وا رتی۔ اڄ تک رتی دا۔ ہائے، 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 ہائے۔ نہیں لڳا؟ اڳا نہیں لڳا، عید دا لڳے بتا۔ ہائے ہائے، ٹپا کیوں کھادی؟ چا خیر تھی ہے بے ایمان۔ جھڳی کوں اچا کر۔ برابر دے۔ میکوں ݙے ݙے ݙی پئے۔ ڈھالا بچا۔ اوئے بچ بھائی۔ تیکوں میں نہ سارے دے۔ توں بچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تہاݙے ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ جی میں ایں ٹائم موجود ہاں پل 13 تے، پل 13 تے جیڑھا اے سائفن بݨدا پئے، ایں ٹائم میں اتھاں موجود ہاں۔ اپݨا پل 13 دا جیڑھا علاقہ ہے، ڈی جی کینال تے کچی کینال، ایں کنے پچادھ تے جیڑھا علاقہ تھی ویندے، دامانی علاقہ تھی ویندے۔ تے کوہ سلیمان دی پٹی نال رلدی ہے۔ تے اتھوں جیڑھا رود کوہیں دا پاݨی آندے، بارشیں دا رود کوہیں دا جیڑھا پاݨی آندے، او سیلابی ریلے دی صورت وچ جیڑھے تلے آندے، اتھاں کچی کینال ہے نا جیڑھی، تے ڈی جی کینال، کچی کینال ہے جیڑھی، بندھ ݙے ݙیندی ہے، تھان ݙے ݙیندی ہے، پاݨی دے تلے نکلݨ دا رستہ نہیں ہوندا۔ تے پہلے چونکہ کچی کینال توں پہلے ڈی جی کینال ہوندی ہئی، تے ڈی جی کینال دے جیڑھے بندھاں ہن، او پاݨی کوں جھل گھندیاں ہن، تے لہذا نہر دے کٹاؤ دا یا لڑھݨ دا خطرہ تھیندا ہا، تے نال جیڑھے پچادھی پاسوں آبادیاں ہن، او وی زیر آب آ ویندیاں ہن، فصلاں زیر آب آ ویندیاں ہن۔ تے پہلے ڈی جی کینال تے ہک چھوٹا جیہا سائفن ہوندا ہا، مطلب ہے کہ سیلابی ریلا جو ہی آندا ہا، اپݨا کوہ سلیمان کنے، او جیڑھا سائفن ہے، اتھوں گزریا ویندا ہا۔ تے ول کچی کینال جݙݨ دی بݨی ہے، تے اتھاں وی چونکہ سائفن ضرورت ہا پاݨی دی نکاسی کیتے، سیلابی ریلے دی نکاسی کیتے، لہذا اوں ضرورت کوں ݙیہدے ہوئے اے جیڑھا پراجیکٹ ہے، اے وی شامل ہا کچی کینال دے منصوبے دے وچ۔ تے میں تہاکوں ݙکھا ݙینداں کہ اتھوں پاݨی دا ریلا کیویں گزردے، تے ول کچی کینال یا ڈی جی کینال توں اپݨا اتوں جیڑھی ٹریفک دی روانی ہے، اوکوں کیویں ممکن بݨایا ویندا پئے۔ اے ہے کچی کینال دا سائفن، اے جیڑھا تساں ݙیہدے پئے سامݨے منظر، اتھوں پاݨی سمجھو کہ تیز بہاؤ دی صورت تے جاندے، تے ول اے جیڑھیاں بندھاں ہن کچی کینال دیاں، اے پاݨی کوں، اے پورا علاقہ ایویں سمجھو کہ 4-4 کلومیٹر پاݨی جیڑھا تھان ݙے کھڑدے رود کوہیں دا۔ مانسون دے موسم دے وچ بڑے طوفانی ریلے آندن، بڑے زوردار سیلابی ریلے آندن، کوہ سلیمان توں جیڑھے نکلدن، تے ول اتھاں جیڑھے نا پاݨی دی نکاسی کیتے سائفن بݨایا ڳئے۔ تے مطلب ہے کہ اتھوں جیڑھا نا پاݨی گزر کے، اے پل ہے کچی کینال تے، اتھوں تلوں گزر کے ول اے اتھوں ایویں واہندا ہویا تلوں، او سامݨے جیویں تساں ݙیہدے پئے ہو کم تھیندا پئے۔ تے اے تساں سامݨے ݙیہدے پئے ہو کہ کم وی تھیندا پئے۔ اتھوں گزر کے ڈی جی کینال توں وی یعنی ولا اتوں گزریا ویندے۔ تے ول تلے ونڄ ڈی جی کینال کنے جیڑھے تلے نا، تے ول ڈی جی کینال کنے تلے یعنی پاݨی نکل ویندے۔ مختلف آبادیاں توں نقصان ضرور تھیندن، لیکن جیڑھی ڈی جی کینال ہے یا کچی کینال ہے، ایندے ترٹݨ دا جیڑھا ݙر ہے، او ختم تھی ویندے۔ یعنی اگر اے سائفن نہ ہووے، تے اے نہریں دے جیڑھا ہے نا، کچی کینال تے ڈی جی کینال دے لڑھݨ دا خطرہ ہوندے۔ پہلے جتھاں تساں کرین ݙیہدے پیو، ایندے نال اے جتھاں پروں بندے کھڑن، اے تہاکوں بالکل ایویں وائٹ اپݨا کلر دی تہاکوں باؤنڈری نظر دی پئی ہوسی۔ اے ایویں سمجھو کہ ایندے پشتے ہن سائفن دے، ایندے وچوں ایویں پل دی صورت وچ اپݨا پاݨی گزردے۔ تے یعنی او نہر وچ نہیں ڈھاندا، نہ ڈی جی کینال وچ ڈھاندے، نہ کچی کینال وچ ڈھاندے، اے ہی سائفن دے وچوں کراس کر ویندے۔ تے تلویں آبادی ہے جیڑھی ول اوݙے لڳا ویندے، یعنی پاݨی ول تلے تقسیم تھی ڳیا، یعنی پاݨی دا بہاؤ وسیع تھی ڳیا۔ تے ول جیڑھا نا نقصان گھٹ تھیندن۔ نقصان تھیندے ہن تلے وی، لیکن کچی کینال تے ڈی جی کینال دا جیڑھا ترٹݨ دا خطرہ ہوندے، او ختم تھی ویندے۔ تے اے تساں جیویں منظر اے ݙیہدے پیو۔ اے کچی کینال دے اتے پل ہے۔ تے ایݙو جیڑھا تاں اے سیلابی جیڑھا ریلا ہے، اوندی گزرگاہ ہے سائفن۔ تے اے منظر وی ݙیکھ گھنو۔ ہݨ تہاکوں سمجھ آوسی کہ سائفن کیا ہے۔ اے کچی کینال ہے۔ اے کچی کینال دے اتوں ہک پل نما اپݨا پاݨی دے بہاؤ دا رستہ بݨیا پئے، جیندے ݙوہائیں طرفوں یعنی باؤنڈری ہوندی ہے، تے اے پاݨی ہی باؤنڈری دے وچوں ہی اپݨا ہی پٹی دے وچوں پاݨی گزر کے ایں پل دے تلوں اے ول او اتھوں ایویں سمجھو کہ اے جیڑھی پٹی پئی ہے، ہیندے وچوں واہندے ہوئے ڈی جی کینال کوں وی اتوں کراس کیتی ویندے۔ پروں ونڄ ڈی جی کینال دے تلے جیڑھے نشیبی علاقے ہن، اتھاں ونڄ ڈھاندے۔ اے جیویں تساں منظر ݙیکھ گھدے۔ اچھا، ہݨ ڄلدے ہیں تلے، ایکوں تلوں کنے جو کیپچر کریندے ہیں، ݙیکھدے ہیں کہ تلوں کنے ایندا کینجھا ویو ہے تے اپروں جیڑھا کم تھیندا پئے کنسٹرکشن سائٹ، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ اے سائفن دی کنسٹرکشن سائٹ ہے تے اتھاں جیڑھا نا مٹیریل وغیرہ تیار کیتا ہویا ہے۔ اتھوں مٹیریل تیار کر کے ول اتھاں کنسٹرکشن کیتی۔ اے کافی جھکا ہے، اے زمین دی جیڑھی سطح ہے اوندے برابر ہے۔ اے تساں ݙیکھ گھنو، زمین دی جیڑھی سطح ہے اوندے برابر ہے۔ کتھائیں سٹیپ بݨے ہوئے ہن، یعنی پاݨی دا بہاؤ تیزی نال تھیوے، پاݨی تیزی نال وہے۔ تے اے پل ہے، یعنی اتوں اپݨا جیڑھا ہک روڈ ہے اوندے کیتے، تے پاݨی اتھوں گزردے۔ تے پروں تساں فصلاں ݙیہدے پیو۔ تے بالکل یعنی ہک سدھی آبی گزرگاہ ہے پاݨی دی، سیلابی ریلے دی۔ تے اے ہن اوندیاں دیواراں۔ اے منظر ایویں تھی ڳیا۔ تے ہݨ ڄلدے ہیں اڳوں تے، ڄل تہاکوں ݙکھیندے ہیں۔ سٹیپ بݨے ہوئے ہن تاکہ پاݨی دی جیڑھی روانی ہے اوندے وچ کوئی رکاوٹ نہ آوے، تیزی نال پاݨی وہہ کے تلے لڳا ونڄے۔ اے کنکریٹ تھئی پئی ہے، چھوٹے چھوٹے کیاریاں بݨیاں پئن تاکہ ولا اے جیڑھی کنکریٹ ہے، ایکوں پاݨی چونکہ ڈیلی پاݨی مارݨا پوندے تاکہ پختہ تھی ونڄے۔ اے لیبر تساں جیویں کہ ݙیہدے پئے لڳی پئی ہے، مختلف علاقیاں دے لوگ ہن۔ بھائی جان، کیا حال ہن؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ادا کیڑھے کیڑھے علاقے دے ہو؟ ضلع ملتان۔ ضلع ملتان۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاکوں ڈی جی کینال ہے جیڑھا، اوندے اتے جیڑھی سیفن دی صورت حال ہے، او ݙکھیندے ہیں۔ پہلے تہاکوں ایݙوں ݙکھا کے۔ ہاں تے اے ہے D G canal. D G canal دا اے سیفن ہے جیڑھا تساں ݙیہدے پیو۔ سیفن ݙو ہن اتھاں۔ مطلب ہے کہ ہݨ تے ہکو تھی ڳئے، پہلے اتھاں ہی صرف سیفن ہوندا ڈی جی کینال دے اتے۔ تے اے ہے ڈی جی کینال جیڑھی بند ہے۔ بند وی ہیں وجہ کنے ہے جو اتھاں سیفن دا کم تھیندا پئے۔ خیر، اگر کھول وی ݙیون تاں میرے خیال دے وچ ایندا کوئی متبادل رستہ کیڑھا او بݨیندے ہن، پروں ایویں کٹ لیندے ہن ڈی جی کینال کوں، اتھوں پاݨی کچی کینال سٹیندے ہن تاں ول اڳوں کچی کینال کوں ہک جاہ تے ول اڳوں بند کر کے ول کٹ لا کے پاݨی ایݙے ڈی جی کینال وچ گھن آندے ہن۔ لیکن اے بند ہے، اللہ ڄاݨدے ہݨ اے سیفن دی وجہ کنے ڈی جی کینال بند ہے یا اے ویسے جیویں سیزنل ہک پاݨی بند کریندن اوں وجہ کنے ہے۔ اے کیمپ ہن، چوکیدار جیڑھے ہن، سٹاف وغیرہ انہیں دے۔ ادا السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ادا کیا ناں ہے؟ میرا ناں مظہر ہے۔ کتھوں دے ہو؟ میں اتھوں چوٹی دا۔ ماشاءاللہ۔ کون تھیندو؟ میں گبول تھینداں۔ تساں اتھاں مزدور ہیوے، فورمین ہیوے، مستری ہیوے؟ اساں اتھاں ویسے تے مزدور ہی سے۔ مظہر خان گبول، یار توں ساݙے علاقے دا بندہ ہی ݙٹھا ہویا نہیں لڳدا۔ میں عرصہ ٻاہر گزارے ہوئے۔ جی، عرصہ برسہ اصل اساں کمپنی وچ رہے ہوئے نا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جی۔ اے لیبر اتھاؤں دی ہے، ٻاہر دی ہے؟ جی، اتھوں دی ہے۔ چلو، ماشاءاللہ۔ اے ہے ڈی جی کینال۔ جی، السلام علیکم ادا، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ، شکر ہے۔ تہاݙی اتھاں ڈیوٹی ہوندی ہے؟ بس تماشا ݙیہدے ہو۔ اچھا، اچھا، ٹھیک ہو؟ ماشاءاللہ، اللہ دا کرم ہے، خیر ہے۔ تساں ٹھیک ہو، خیریت ہے؟ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو جی، خیریت ہے؟ اتھاں سی پراݨا سیفن۔ تے اے تساں ملبہ میرے خیال دے وچ ݙیہدے پیو ہے ہوندا پراݨے سیفن دا۔ تے اے کم ہݨ جیڑھا نا بالکل نواں ہے۔ تے اے ہݨ کمپلیٹ کݙاں تھیندے کوئی پتہ کائنی، کیونکہ پاکستان دے وچ جیڑھے منصوبے ہوندن نا تعمیراتی، خاص کر پروجیکٹ جیڑھے وی ہوندن، او ہمیشہ طول اختیار کر ویندن۔ او اپݨی مدت تے مکمل نہیں تھیندے، کیونکہ اگر ٹائم تے مکمل تھیندن تاں ول کچی کنال دا جیڑھا پہلا بجٹ ہئی، جیڑھا ایندا تخمینہ لایا ڳیا ہئی، او ہئی 80 ارب روپے۔ لیکن ول جوں ہی کم شروع تھیا تے اے منصوبہ جیڑھا نا، ایندی لاڳت ودھدی ڳئی، ودھدی ڳئی، ودھدی ڳئی۔ ہر سال، 2 سال دے بعد اے تقریباً ایں ٹائم 500 ارب کنے تجاوز کر چکے۔ 80 ارب والا منصوبہ 500 ارب کنے تجاوز کر چکے، لیکن ایں ٹائم we ٻہوں سارا کم باقی ہے۔ ایویں جیویں تساں ݙیہدے پیو، سیفن ہن مختلف علاقیں دے وچ، مختلف جگہیں دے اتے پل ہن، ہر تقریباً ادھا کلومیٹر تے ہک چھوٹی جہی پل ہے۔ جیڑھے لوگ ڈی جی کینال کنے پاݨی نیندن پچادھ تے، پچادھی رقبے کوں سیراب کرݨ دے کیتے، انہیں دے کیتے پل بݨا ݙتے ڳئے ہن۔ اتے ول کتھائیں کتھائیں ضرورت وی ہے، مطلب ہے کہ جتھاں پل دی ضرورت ہے، اتھاں پل بݨائے ڳئے ہن۔ تے کچی کنال دا کم وی ٻہوں سارا لاتھے۔ اتے اے پتہ نہیں کݙاں تھیندے منصوبہ، کیونکہ پاکستان دے وچ اے تھی وی نہیں سڳدا جو کہیں منصوبے وچ کرپشن نہ ہووے۔ تے کہیں منصوبے کوں صاف شفاف طریقے نال کم کیتا ڳیا ہووے یا اوکوں ٹائم تے مکمل کیتا ڳیا ہووے، کوئی منصوبہ ایہو جیہا کائنی، کیونکہ کھاوݨ والے ڈھیر ہوندن، منصوبہ ہک ہوندے، اگر اوکوں جلدی مکمل کریندن تاں ول سمجھ ڳئے ہوسو۔ تے باقی اے تساں کوں سائفن دی جیڑھی ویڈیو ہے او ݙکھا ݙتی ہے سے۔ تے باقی ہݨ گھندے تہاݙے کنے اجازت ہے۔ اڄ دا جیڑھا مقصد ہے او تہاکوں سائفن دا وزٹ کراوݨ ہے، سائفن ݙکھاوݨ ہے۔ تے ملدے ہیں انشاءاللہ ول کہیں اچھی جہی ویڈیو دے وچ۔ فی الحال اجازت، اللہ حافظ۔